نه. ڇا ٿو ڏسين؟ نه نه مان نه وڪڻندو بس. نه نه مان نه وڪڻ تون هل هلڻ جي ڪر. نه بابا تون هل. نه آهي مون کي هزار جي يار ضرورت مان توکي چوان ئي نٿو نه تون هل. هل الائي ڪير اچن ٿا ماڻهن جو عجيب ڪم آ يار دماغ ئي ڪم نٿو ڪري. پيو هجي هاڻي هتي پيو هجي هيٺ مان مٿي جاء وتي آ ڇٽي جان هي ڪمرو ڇڏيم ٻوڙ ٻوڙ آزار مون ڇٽي پياسي هاڻي هتي پيو هجي هتي ڪو ٻيو رهي ان جو مٿو کائجانء مان پنهنجي مٿي جاء وتي آ وڃي سڪون ۾ زندگي گذاريان پيو هجي ان هيٺ رهڻ کان اسان مٿي ڀلا آهيون پيو هجي هيٺ اسان کي مٿي جاء ڀلي آ بس اهو ڪمرو ڀلو آ. ٻوڙي ماڻهو مان مس جان ڇٽي هاڻي هيٺ پيو هجي مان مٿي رهان. آزار ۾ وجهي ڇڏيو هئائين. هاڻي هن جاء ۾ مان مٿي هوندم، آزاد، سڪون سان سمهندم، ننڊان ڪندم. هاء، هو پيو هجي هيٺ مري، جيئڻ منهنجو جنجال ڪري ڇڏيو هئائين. الله جان ڇڏائي، ٻوڙي ماڻهو مون جان ڇٽي، مس مس وڃي هيٺ منهنجي لاء آزار ڪيو هئائين. هاڻي هيٺ پيو هجي، غرق هجي، اسان هتي مٿي پنهنجو مزي سان رهنداسين. هاڻي الله خير ڪري، جان ڇٽي هن ٻوڙي ماڻهو مون. هن پاڙي واري ڪمري ۾ الائي ڪير رهي ٿو. الله ڪري هي چڱو هجي، ان ٻوڙي وانگر هي به صفا جٺ نه هجي. هي چڱو هوندو جهڙو به هوندو، هو ته ٻوڙو ماڻهو ڪجهه ٻڌو ئي نه هو جيڪو ڳالهائي ڪجهه ٻڌو ئي نه هو. ڏسان ته هي آهي ڪير. الله ڪري هن کان چڱو هجي، ائين نه ته وري ان جو ئي پيء هجي. اسان کي پنهنجو هاڻي هي ڪمرو ڀلو ٿيو هتي هوا به لڳندي ٻاهر هر شيء سڪون سان پنهنجو. ابا هاڻي خير ته آهي. تون هتي پاڙن پٽيا، تون هتي ڪاڏو آهين؟ بندوق لڳا تنهنجي ڪري مان هيٺان جاء ڇڏي ڪري هتي اچي مٿي جاء وتي ڙي مون کي اتي آزار ۾ وڌو هي زندگي تباهه ڪئي هي منهنجو جيئڻ آزار ڪيو هي پاڙن پٽيا هتي مان اچي هي ڪمرو وتو مان چيو مڙئي خوشحال زندگي گذاريندم هتي به نه ڇڏي مون کي سڏي. الائي يار مان نه ٻڌا سڏ مان ته هتي ويٺو هوم تون ڪنهن مهل سڏ ڪيا مان سڏ ٻڌان ته اچان ڪو اهڙو مسئلو ئي ناهي ڪو ڀلا گڏ رهون ٿا ڀائر آهيون ڪو مسئلو ئي ناهي تنهنجو اهڙو ڪو ڪم هجي ها ته مان کي جيڪو آهي ٻڌائين ها اڳ ۾ ئي هيٺ جنهن مهل هياسي اهڙو ڪم آهي ته هاڻي ٻڌاء ڀلا ڪو مان ڪري ڇڏيندم جيڪو به ڪم هوندو ڪرڻ جهڙو هوندو ته ڀلا ڇو گڏ رهيا آهيون يڪا. ڌوڙ پوي منهن ۾ مان توکي ڇو سڏ ڪندم مان نه سڏيم مان نه سڏيم مان کي اسرائيل ڪهڙي خير توکي سڏ ڪندم تو مان مس ته جان ڇٽي هئي وري توکي سڏ ڪندم هتي ڪيئن آئين پاڙن پٽيا تون هيٺ هئين هيڏي ڇو آئين ڪو قهر پوي منهنجي جان ڇو نٿو ڇڏين ڀلا توکي آهي ڇا ڀلا ڇو اسان جي ڪڍ پيو آهين اتي وڃي هيٺ رهو نه هتي مان مس هڪڙو ڪمرو ورتو هو مان تو زندگي سٺي گذاريندم پر هتي به پڄي وئين ها تون ڊڄي وئين ڇا هتي اهڙو ڪجهه آهي ئي نه او هيٺ هيو الائي جن بن هيا الائي ڇا هتي ته ڪجهه به ناهي هيء جاء ته فرسٽ ڪلاس آهي تون ڇا کان ڇا کان ڊڄي وئين ڇا ڏٺئي؟ تنهنجي هوندي مان ڪنهن بلا کان ڊڄي سگهان ٿو؟ تو کان وڌيڪ ڪا بلا ٿيندي؟ بابا هيڏي ته ڪي هٿ ٿو ٻڌاء. مان هتي سک جي زندگي گذارڻ چاهيان ٿو. منهنجو ڇو هتي آزار ڪيو ٿي گذارڻ ڪراچي ۾؟ مان وڃان ڳوٺ بس. چوي ته مان ڳوٺ هليو وڃان. جان ڇڏ منهنجي. تون هتي نه رهه نه بابا هيٺ مر هيٺ مر. گهر؟ ها ها گهر الله جي مهرباني آهي ڳوٺ ۾ پنهنجو آهي جيڪو آهي سو جاء آهي پنهنجي هر شيء. هتي مڙئي ڪمايون ٿا ته پوء وري هتي ڪوارٽر ۾ رهون ٿا نه. اتي ته پنهنجو گهر آهي پنهنجون جايون آهن پنهنجي زمين آهي ملڪيت آهي هر شيء آهي الله خير ڪندو. توهان کي اتي پنهنجو گهر ناهي ڇا؟ گهر نٿو چوانء پاڙن پٽيا، گهر نٿو چوانء. ٻوڙي گل، هڪ ته ڪنن کي الائي ڇا ائين ٻجها هڻي ڇڏيا اٿي، سوئو هجي ائين ٽنگ ڪڍانء، هتئون به، هتئون به، هتئون به، هيٺئون به ڪڍانء ٽنگ ٻه ٽي. چنڊا ماڻهو، چوانء ٿو ته بابا بس اچي مالڪ، مان مالڪ سان ڳالهايان ٿو، هن جاء ۾ يا تون رهندين يا مان رهندم. ها ها ٺهندم، ٺهندم، ڇو نه ٺهندم، توسان ڇو نه ٺهندم ڀلا، مان ته ڪو مسئلو ئي نه ڪيو توسان ڪڏهن به، تون الائي ڇو پاڻ هيٺ مون کي بيزار ڪري ڇڏيو هئي، مان وري چيم ته هيڏي اچي رهان ٿو. تون وري مون کان اڳي هتي ڪا وٺي ڇڏي هئي جاء، مان کي خبر ئي نه هئي، هي ڪمرو وٺي ڇڏيو هئي. پوء وري مان آيم ته وري هتي اچي رهڻ شروع ڪيم، تالو لڳو پيو هيو. پوء مان چيم يار هي جاء چڱو جي بند آ، بس مان اڪيلو رهندم. هاڻي وري توکي ڏٺم ته تون وري آيو آن. الائي ڇو مون سان ريس ساڙ ڪئي، هيڏي چڙهي آئين مٿي به جاء وتم ته هيٺ ته اتي نه ڇڏي، هتي وتم به نه ڇڏي. الائي ڇو توکي به ساڙ ٿي پيو آ. پاڙن پٽي کي چئو هڪڙو ته سمجهي ٻيو ٿو، چئو هڪڙو ته سمجهي ٻيو ٿو. بابا تون هتي رهه. هيٺين جاء ۾ به رهو، هن جاء ۾ به رهو، مان وڃي ڪا ٻي جاء ٿو ڏسان، مان کي بس آ توسين پاڙي ۾ رهڻ کئون، هٿ ٻڌاسي، الائي ڪهڙي ڪا غلطي اسان کان ٿي وئي آ، جيڪو تنهنجي جيڪا جيڪا تنهنجي شڪل ۾ اسان کي اچي سزا ملي آ، هي معاف ڪري هٿ ٿا ٻڌون، تون هتي پيو هج بس هيٺ به ٽپ ڏي مٿي به ٽپ ڏي ڊانسيون ڪر، ڌوڙ پوي منهن ۾ سڄو ڳوٺ گهرائي هت رهاء، مان هلان ٿو، چنڊرا ماڻهو. ڳالهه ته ٻڌ ڳالهه ته الائي ڇا ٿي ويس، الائي ڇا چئي پيو مان کي سمجهه ۾ نه آيو، الائي ڪهڙو ڪم ڏسي ويو، اهڙي ڪهڙي خبر پئي اسان ٻوڙا ماڻهو الائي ڪهڙو ڪم ڏسي ويو چنڊي، سمجهه ۾ به نه ويو نه. هل ڇڏيس ڌوڙ پائي منهن ۾ نٿو سمجهائي ته ان جي مرضي، ڪم ته انهي جو هيو ڪهڙو منهنجو هو. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽.